Alors, la question. Alors, exercice 2. Parmi les mesures suivantes, indiquez celles qui sont associées au même point que moins pi sur 12 sur le cercle trigonométrique. Alors, pour commencer, j'ai un bloc. Face le choix, je prends le trigo. Alors, x. Ben, d'accord. أول حاجة نشوفها اللي هي عندنا هنا بوان او. d'accord. وعندنا هنا l'angle 0 وهكا وهذيا بي معناها pour dire égal à 180 degrés. d'accord. donc هنا باش يجيني الشطر نتاعها دونك هنا بي sur 2. ok. وهنا عندي بي sur 2 plus بي sur 2 تعطيني بي. logiquement ونزيد نعمل بي sur 2 donc on dit en tout 3 pi sur 2. d'accord. donc c'est ça l'idée. On dit حاجة très importante هي اللي كي باش نمشي من l'angle من لمن donc كي نمشي بالديريكسيون هذه راح نحطو بلوس بي sur 2. donc هذاك علاش هذايا تسمى بلوس بي sur 2 خاطر مشيت من الزيرو مشيت لهذا. donc هذاك علاش بي sur 2. d'accord. par contre كي نبدا انا تو هنا من الزيرو ولا نمشي هكا هنا تو عامل زاد نسمى عامل زاد بي sur 2. d'accord. واحد هذا يسمى بي sur 2 اما هنا في الديريكسيون نيجاتيف دونك هذاك علاش نحطو موان. دونك نبدا في الديريكسيون هذه ممكن نحط موان. d'accord. كيف دونك هذايا نجم نقول اللي هي اللي كنا هكا هي موان بي. دونك هذايا بي ايكال موان بي. d'accord. باش تقولي علاش هذا نيجاتيف وهذا بوزيتيف كيفاش امبوسيبل يكونوا بعضهم. سي سا خاطر ليدي نتاعنا اللي هي كي اي انجل ناخذ باغ اكزومبل بي نجم نزيدو قد ما نحب 2 بي. d'accord. نجم نزيدو 2 بي باغ اكزومبل. شوف علاش على خاطر نتا باغ اكزومبل نبدا لهنا 2 بي هي معناها نعمل دورة كاملة. دونك انا باش نعمل دورة كاملة ونعاود نرجع فرد بوان. دونك ايكالا هنا 3 بي. d'accord. donc pi égale à 3 pi égale à z à 5 pi égale à 7 pi. نمشي ماشي زاد هنا نجم نقص زاد 2 بي. دونك هنا تولي موان بي égale à moins 3 pi. وكما نتصورك شلحت بها اللي هما فسون دي نومبر impair. d'accord. donc هنا كما من هذه هي c'est très important. oups. دونك نتعداو توا ليكزارسيس نتاعنا. اول حاجه تحط قاعده في مخك اللي اي انجل باغ اكزومبل نقولو الفا لازم يكون compris entre 2 pi et moins 2 pi. ok. هنا ما حطيتش ou égal حطيت strictement inférieur ou strictement supérieur على خاطر 2 pi ou moins 2 pi زادا ماهوش في الانترفال اللي نحبو عليه احنا. d'accord. باغ اكزومبل كي يبدا عندي 7 pi لازم نقعد ننقص والا نزيد 2 بي حتى شي يولي في الانترفال هذا. d'accord. دونك هنا هاو الانترفال نزيدو نروحو لهنا تاك تاك هذا يمون 2 بي وهذا نقولو 0 وهذا نقولو 2 بي. d'accord. كيما قلنا هنا il est pas compris. دونك هنا اللي نحبو عليه احنا الانترفال تاعي هو هذا. هنا عندي بي باغ اكزومبل هنا عندي موان بي هنا عندي 3 بي sur 2 ainsi de suite. ما يلزموش يفوت 2 بي. باهي. دونك بور سو كا تاع 7 بي نقصلو تراه شوف نقصلو موان 2 بي نلقى عندي 5 بي اللي هو مازال لهنا لبرا. دونك زيد نقصلو l'écran تاعي تسكر سامحني. فوالا موان 2 بي. دونك هنا يولي عندي 3 بي. دونك زيد نحي مازلت لبرا دونك زيد نحيلو موان 2 بي ايكال بي. d'accord. دونك هنا 7 بي هي بي. معناها مش نقعد اشاك فوا نقعد نحي 2 بي معناها ظاهرة ديريكت لازم نحي نجم نحيلو سي موان سي بي باش نحطو ديريكت معناها باش تربح وقت كيما نقولو. d'accord. sans plus tarder نبداو بالإكزارسيس باش نفهمو أكثر. alors دونك هنا عندي 47 بي sur 12. ok. كي تجي تشوف هنا 2 بي
égale à 24 pi sur 12. ونشوفوا اللي 87 bien sûr أكبر من 24. D'accord, donc هنا باش نحيلها normalement moins 4 pi. D'accord, باش نبداو بشوية نشوفوا نقولوا نحيلها مثلا par exemple moins 2 pi ونشوفوا اسكو مازال غادي ولا مش غادي. D'accord, donc هنا pour ce cas عندي moins 2 pi لازم نحدد الفرق dénominateur donc avec fois 12 l'autre fois 12 الفوق donc تولي 24 pi. D'accord, donc تولي 87 pi moins 24 pi sur 12. Donc on tourne les 23. 23 pi sur 12. Parfait. Donc normalement c'est bon. نتصوروا كي نحيلو توا moins 2 pi. شوف كيفاش. Donc كيف donc نتولي 23 pi sur 12 moins 24 pi sur 12 égale moins pi sur 12. Et c'est exactement ce qu'on voulait au début. Donc heavy égale à heavy. On passe à la suivante. On passera donc. Donc عندي توا moins 49 pi sur 12. Donc هنا كيما قلنا الانترفال تاعك هذايا moins 2 pi والاخر 2 pi. donc تشوفي الفالور هذايا هي هذي تشوفيها لهنا quelque part. donc هنا لازم نزيدوه des 2 pi de façon qu'il يولي في الانترفال هذاك باهي. donc هنا نزيدو plus 4 pi donc égale moins 49 pi sur 12 ou qu'on va sur 12 l'autre fois 12 l'autre fois 12 donc on nettoie plus 48 pi. D'accord, donc avec moins pi sur 12 et كيف donc rien c'est là égal نحب عليها. alors نمشيو اللي بعد عندنا 11 pi sur 12 donc هذايا باش نقصولو moins 2 pi sur 12 égale à moins 24 oups là, pardon 11 pi moins 24 pi sur 12. Alors déjà avec 11 pi sur 12 déjà on est il est محصور بين moins 2 pi ou 2 pi. D'accord, donc tu as dit 11 moins 24 تجيني moins 13 pi sur 12 اللي هو مش كون هذا. alors طبعا عندي moins 241 pi sur 12 هذايا باش نحطلو moins 2 pi donc باش يولي moins 24 sur 12 ولا 140 donc نحطلو 20 pi. d'accord, donc le plus pardon. alors je تولي هنا moins 241 pi plus 240 pi sur 12 et bien là moins pi sur 12 كيف هذي. d'accord نمشيو من بعدها moins 37 sur 12 pi هنا نشوفو فوقنا donc هنا باش نزيدو 2 pi donc moins 37 pi plus 24 pi le tout sur 12 اللي هي تعطيني moins 13 pi sur 12 هذايا هذولي كيما هذي donc là alors توا moins 313 pi sur 12 اوكي. انا هذايا بريديكسيون اللي شفنا من الاول نشوف قداش بالضبط نزيد دونك نزيد بشوي بشوي. داكوغ دونك عندي 20 pi هذاك pour arriver à 240 انا نعرف لازم نزيد
Alors, je نزيد donner 24, donc je choisis 21 pi. 24, 64, 22 pi. نزيدو 22 pi ترى. 22 pi sur 12. Également 313 pi sur 12. Donc le four. Oups, pardon. Ok, pi k. Donc je vais fois 12. Alors, le four fois 12, donc 22 fois 12. Et les racines de 120. Enfin, je sais bien, on va s'achever. 220 ou 44. 220 plus 44. 264. Ok. Ok, donc j'ai remonté notamment 22. J'ai pu donc organiser 24. Mais on s'en fout, allez, ok. Juste pour vous dire, là, je mets l'eau, la prédiction, quand tu dis, donc, ok, on a le 264, je touche le 300, on a mettre 28, enfin 30, 36. 36 plus 13, 49. Donc on est à dit moins 49 pi sur 12. Donc tawa, qui fait 4 pi. 4 pi sur 12. On est à moins 49 pi sur 12 plus 48 pi sur 12. Quel est l'ordre de l'année? 4 pi. Moi je نزيد 4 pi sur 12. ديما نزيد soit 2 pi, 4 pi, 6 pi, voilà, هكاك. وانا نجيب نورمال هنا. Mais toi l'idée moins pi sur 12. Et exactement, et c'est la même. D'accord? Ben, donc il fallait au début ajouter 4 ou 2, donc on est 26 pi. كان حبيت نعمل prédiction تاع سي حمل. Ouais, d'accord.